سارے ولے ہن، کوئی بلڈنگ بلڈنگ نہیں ہے، سارے گھر ہی ہن سمجھو۔ موسم چیک کرو، ماشاءاللہ صحیح ہے، آج جھڑ چڑھے ہوئے۔ السلام علیکم جی، امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ میں راجہ کاشف، تساں تکنے ہو یوٹیوب چینل یو اے ای رائیڈرز۔ اج جناب صبح صبح نا ٹائم ہے، تے تساں پتہ میں راتی ڈیوٹی کرنا ہونا سا، تے اج جناب انہاں میکی سرپرائز دتا کہ آنے اٹھو بھائی، صبح صبح کم کرو۔ اگے رمضان وی آون لگیا، ہن پتہ نہیں۔ میں تاں آنا رات دی ڈیوٹی ٹھیک ہے، چلو پہلے، اگے گرمیاں وی آون لگیاں تے روزے ٹھیک گزر جاسن۔ تے امید کرنا تساں کی ویڈیو پسند آسی۔ آج جے ناشتہ وی کوئی نہیں کیتا تے اتھے ہی جا کے ناشتہ کرساں، تے کیونکہ لیٹ بڑے زیادہ ہو گئے آں۔ اے لاڈو رانی ہے جناب، اے وچ کھلتی ہے، اتنیاں بندیاں وچ لاڈو رانی ساڈی کھلتی ہے۔ ماشاءاللہ، صبح صبح نا چیک کرو موسم۔ آ جاؤ جناب، ہن اگے لیٹ ہو گئے آں۔ جناب، لاڈو رانی تاں آخنی ہے، پہلے سانوں پٹرول پواؤ تے پھر بعد وچ میں ٹرساں۔ مکی وی یاد کونی رہیا، اگے لیٹ ہوئے آں، تے پٹرول تاں پوائی کوئی۔ تے لاڈو رانی ہوراں فل ہو گئے نے۔ انہاں آخیا، پہلے بھائی مینوں کچھ کھلاؤ پلاؤ، آپے کچھ کھاؤ نہ کھاؤ، مینوں تے پلاؤ نا۔ جناب، پج تاں آئے آں، تے ہے لیٹ ساں۔ تے اے نہ دسنا کتنا کہ لیٹ ساں، اے نہ ہووے میری کمپنی آلیاں تکیا ہووے ویڈیو تے آخن بھائی اتنے دن منٹ لیٹ لاگ ان کیتی، اتنے منٹ لیٹ ڈیوٹی سٹارٹ کیتی۔ تے آ گیا جناب، اے چیک کرو، نواں ہی علاقہ ہے کوئی۔ اپنی لاڈو رانی او کھلتی ہے۔ تے ہے جی، آرڈر آیا کافی کلب دا، ارائیو تو ہو گیا، اتھے ہی کھلتے ساں تے اتھوں ہی آرڈر آ گیا۔ دینا کول ہی ہے، چیک نال ہی۔ 325. Yeah. 5325. Yeah, thank you. آرڈر لب گیا جناب والا۔ پھر جناب والا، اینوں ہن رکھیے۔ اے آرام سے کافی ہے وچ، اے نہ ہووے راہ چ کافی کھل جائے۔ اینوں کرو بند تے چلیے وطناں نوں۔ ہاں جی، ہن چلیے۔ اتھے لکھیا ہے، "Call, please put outside the door if no answer." Okay, okay. No problem. آرڈر تے دے دتا وا، ڈیلیور مار دیویے۔ تکنے آں نیکسٹ آوندا نہیں آوندا۔ آ جا، آ جا، آ جا۔ نہیں، نہیں، استاد جی نہیں آ، استاد جی نہیں آنا ہے۔ میرا جناب پہلا آرڈر کمپلیٹ ہو گیا ہے۔ اے جناب، جیڑی نویں جگہ ساڈی ڈیوٹی لگی ہے، سارے ولے ہن، کوئی بلڈنگ بلڈنگ نہیں ہے، سارے گھر ہی ہن سمجھو۔ کچھ ولے تیار ہون لگے ہن، کچھ تیار ہوئے ہوئے ہن ادھر۔ اے نویں تازی ہے۔ تیار ہون لگے۔ کوئی بلڈنگ نہیں اتھے۔ ہاں جی جناب، ڈیوٹی ہو گئی ہے ختم۔ تے صبح 8 بجے گیا ساں تے رات نے 8 ہو گئے۔ ہن ہی ختم ہوئی ہے، ہن جلے آں روٹی شوٹی کھاساں۔ اے جناب مائک آندا وا، اے کل ہی چیک کری کے دساں کہ کیہا جیا چلنا۔ امید کرنا ویڈیو پسند آئی ہوسی تے لائک سبسکرائب کری چھوڑے۔ اللہ سنے والے۔